کر بیعت۔ پیر ہتھ پکڑ۔ دل اچ پیا آہدے ہݨ تاں میں حیا کراں۔ آخر کامل دے ہتھ اچ ہتھ آ ڳئے، تے کݙاہیں موقع تے پکڑیج پیوں، بدنام تاں پیر۔ میں ترائے چار ݙینہواراں عصر جو غالب ریہا۔ تسبیحاں تے جھول تے پٹکے تے ایویں شیب آوݨ ݙتوس تے ٹھپ شپ شروع۔ پہلے تاں ایویں ہئی تے ہݨ ٹھپ شپ شروع، ایویں عصر جو کیتی کھڑی ہئی ڳالھ۔ ہک ݙینہواراں، ݙو ݙینہواراں، ترائے ݙینہواراں، تسبیحاں تے تہجد تے اشراق تے چاشت تے فجر تے سحر تے مغرب تے خوف خدا تے جنازیں اچ ویندا تے کلاں اچ ویندا تے جمعراتیں اچ ویندا تے اللہ رسول دیاں ڳالھیں کریندا۔ اٹھ ست ݙینہواراں جیلے گزریاں، جیڑھا کجھ مال مٹیریل گھر پیا ہئی، او مکا، ٻال چک پاون، ڳئیں منجھیں روون، تڑپن، گاہ مک ڳیا، بھوں ختم تھی ڳیا۔ گھر آلے آکھیا، بھلا تھیوے، تساں تاں ول ولی بݨ ڳئے وے۔ ڈھانڈے بک ملدے۔ ٻال ہݨ کپڑے کھاندن، دیواراں کوں ڈک مرے۔ اوں آکھے، وے مرے، مسے مسے میں لائن تے لڳا۔ اوں آکھے، لائن اوہی ٹھیک ہے، پر پراݨی لائن نہ چھوڑ۔ اوں آکھے، توں حیا کر۔ اوں آکھے، میں حیا کیویں کراں؟ ول میکوں آکھ، ول میں ٻاہر نکلدی ہاں، انہاں کوں پتہ لڳے بھئی ولی دی راݨی۔ ہاں، ٹک ٹاکراں دی رلے ودی ہے تے۔ اللہ نہ تا چا۔ خدا خراب کرے جیڑھا مشہور تھیوݨا چاہندے، رن کوں گھن۔ اوئے مرو دلے بݨ تے مشہور تھیو۔ بھا لاؤ ایہو جہی شہرت توں جتھاں بندے کوں دلہ بݨنا۔ توں مشہور قرآن دی تلاوت نال تاں تھی سڳدا۔ توں مشہور ذکر اذکار نال تاں تھی سڳدا۔ سارے سیلفیاں والے نہیں وے۔ کاکا میں تقریر ہی میں کرے دوں۔ وارے آوے تاں ٹھیک ہے۔ ورنہ ساݙا ہک مولوی صاحب آہدا جو پتیاں کھٹیاں نہیں تھیندیاں، میں گمے دا پیاں ویچ چھوڑے۔ پر سچی ڳالھ نہیں بھاندی کہیں کوں، کوڑ جو ڳیا رچے، ہیں کوڑ دے بدلے ساکوں مال بیگانہ ڳیا پچے، سچے سونے چاندی نال نہ رلدا کچے، لکھ جو کوڑ کوں پوچے مارو سچ ہمیشہ۔ میں اڳلی ݙینہواراں ہک ڳالھ کیتی، اڄ میں ول ہوں جملے کوں دہریندا پیاں، جیلے عورت مر ونڄے، مرݨ دے بعد سارے کوں آکھیا کرو، آ بابا کاکا منہ ݙیکھ گھنو۔ ݙکھیسو؟ کیوں؟ گناہ تھیندے۔ مرݨ دے بعد عورت دا منہ ݙیکھݨا گناہ ہے۔ کیویں؟ ویڈیو بݨاؤ۔ مشہوری دے ناں نال بے حیائی عروج تک پہنچ چکی ہے۔ محراب و منبر دے وارث کولوں قیامت آلی ݙینہواراں خدا پچھسی، تہاکوں شعور ݙتا ہوں، توں کیوں نہ ٻولا ہیں؟ تے انہاں کوں پتہ ہے جے اگر میݙے خلاف ٻولیسی، ایندے منہ وچ پاؤ، تاکہ ایندے منہ وچ جیلے ہݙی کھڑی ہوسی، ٻول نہ سڳسی۔ اقبال پہلے روندا ٻیٹھے۔ ڈاکٹر اقبال سرکار فرمیندے، گلا تو گھونٹ دیا اہل مدرسہ نے میرا، کہاں سے آئے صدا لا الہ۔ واہ اقبال آ، تیݙی بصیرت توں صدقے تھی ونڄاں۔ عشاء دی اذان شروع ہے جی؟ ݙیکھو۔ عشاء دی اذان آندی پئی ہے۔ آواز آئی ہے تیݙے کن وچ؟ ٹائم یعنی شروع تھی ڳئے۔ ایندا مطلب ہے میرا ٹائم ہو۔ بھلا فیاض، مغرب توں عشاء تک آئی دا۔ عشاء تک آئی۔ اڄ ایویں مکے سن۔ مولوی مک ونڄو بھلا، پاکاں دیاں ڳالھیں مکدی۔ توجہ، جیڑھی جملہ عرض کرݨا چاہنا، ہک دفعہ بس توجہ۔ قدم قدم تے اتے برائیاں دی دعوتاں ملدیاں پئیاں۔ ہتھ وچ برائی دی دعوت ملدی پئی ہے۔ کاش بچ ڳئی، بچ ڳئی۔ اقبال روندے، وہ فریب خوردہ شاہیں جو پلا ہو کر گسوں میں، اسے کیا خبر کہ کیا ہے رہ و رسم شہبازی۔ جیڑھا شاہین دا ٻچہ پلا ہی ڳجھاں اچ ہووے، اوکوں کیا پتہ اچی پرواز کیویں اݙدی۔ تربیت دا اثر۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ سئیں حیات پاک، آپ روٹی کھاندی جا تے مبصر کوں جیلے ݙٹھا نا، آپ فرمایا، کیا بیٹا؟ میں کہیا، تلو چم تے بھاویں نہ کھاؤ۔ آپ فرمایا، کیوں؟ میں کہیا، ݙیہدے کھڑے کیا آکھسن، شعور کائنا؟ چھٻی چوں، رومال چوں، دسترخوان توں تاں کھاؤ، جیڑھے بھورے تلے ٻیٹھے نے، تساں چم تے کیوں ٻیٹھے کھاندے وے؟ عمر سئیں دا جملہ سݨائے۔ عمر بن خطاب اکھ چا تے مبصر کوں ݙٹھا۔ آپ نے فرمایا، عیسائیاں دے دسترخوان تے ٻہہ تے محمد دی سنت ہی چھوڑ ݙیواں؟ ایݙو عمر دا جملہ الاوݨ دی دیر، انہاں دے کناں تک عمر سئیں دا جملہ پہنچا۔ اور جیڑھے حضرت سیدی عمر بن خطاب دا جملہ پہنچا، انہاں دے دل دے اتے کپکپی طاری تھئی، ݙر لڳے، کمبݨ لڳے، ٹنگاں اچ طاقت نہ رہی، گردے فیل تھی ڳئے۔ انہاں آکھیا، اوئے عمر ایہو جیہا جملہ الائے۔ سارے عیسائی کٹھے تھی تے میٹنگ کیتونے۔ اوئے ہک خیال کرائے، عمر دے سامݨے نہ تلواراں کڈھائے، نہ میدان لوائے۔ انہاں آکھیا، وجہ کیا ہے؟ انہاں آکھیا، جیڑھا دسترخوان تے نبی دی سنت نہیں چھڑیندا، میدان اچ محمد دے دشمن چھڑیندے؟ انہاں آکھیا، کیا کروں؟ انہاں آکھیا، عمر سئیں کوں ملک ہی لکھ تے ݙیو چا، اپݨے آپ کوں ہی لکھ تے ݙیو چا۔ انہاں آکھیا، ملک ہی محمد دا ہے، اساں ہی محمد دے غلام۔ کیڑھی چیز نال ملک فتح تھی؟ نبی دی سنت نال۔ اڄ ساݙے کول کی ہے؟ اڄ اساں کہیں جاہ تے روٹی کھاوݨ ونڄوں، ساݙے ہتھ دسترخوان نال پڄی۔ اتنے نصراللہ آئے اساں، اتنی تیݙی آکڑ بازی ہے۔